سياسي عبد القادر علي أوبسية أو كمدا سياسيين تدلك سوماليلاند أهنا مشرح أحمد عبنان أيا وحو مانتكه اللي صدح أريموت أو مهيم صدح لاسي أو كلاها تكت ويني مغالا بربرا وده هدلو ده سوماليلاند يو سوماليا إيو سيد أو كلا قرشيس سياسة ده ده ديو كو قولو استو مدح تنمد دلك سوماليلاند سياسي عبد القادر علي أوبسية أو كهاليا أيا وحو دي تشير كنش رايدة ساكا نكو قابلني هتيل كن وحوكو سابسيني هاي أفر قطب قطب كوكواد واه يكدن بربراء يهشيس كان للاقى الإمارات قطب كالباد واه وده حدلان صوماليا إيو صوماليا نسعدة إيو إن شاء الله تعالى لابا قطب ويريرا واه برمامش كيغا أما حان كيغا سياسي يد هديان كو قولي سنو وحيابها برمامش كيغا كوچرا أنكاها حد دونو لابا قطب واه وافرتها إن شاء الله تعالى قطب هدان هرسيو دكدن بربرائي هشيس كان إماراتك رنتي دادكو واحد سوماليكم مهما هذا ما رقوا مدعي أفكود بالي قفوا اللي بس سيبوا أركيا أنا رنتي وحن أركا أما أنا أرملها المركة هو هرسي وهرتا إمارات هو دولة وين ودولة بلانا ودولة دقالة ودولة يعني ما أنت دولة هو وين الدنيا كتيرة وحيكون قرح بنان لهيبا أنا لها أنا إننا قدرت كم ساكينة بالنهاية إن ما أنتي تاني نقول عاويان وعي إن جد عيان شعر كان أي نقول شعريا تاسع أنا إنه جا قروح بدنان الهاي أيه كان أوقع قروح بدنان الهاي عيان له لكن ما يدعين إن شاء الله تعالى واحد عضي إن ما لقش قصة ما يسوى الحمد لله رب العالمين ما شو ما لقش هو واحد دون كوفر ويان وأنا حيابه أنا لقوا جاره مركا مركا واحد لي أنا قدرت ك واحد آمسان هاي إن لسود دويو سبب تنا يهلا لسود دويو واحد وين هشيس كاس سومالي waxa ku mahmahada geel duqba loo tumaa geel duqba loo tumaa anu waxaan eegayaa mustaqbalka iyo future-ka ummada Soomaaliland ummada badan ba jira ama hay'ado fara badan oo maalgashi badan inagu sameyn laha ama shirkado fara badan ba jira oo ina aamini la oo meelaha inaga soo wada eegayo in soo yaani in soo qudareynaya laakiin cid ay ku soo daydaan maanta aan haynin ayaa jirta marka waxaan leeyahay duqdi aanu tumeynay xaalad ka dhigno imaaraadka marka waxaan leeyahay hal soo dhaweeyo oo aynu eegno إن الشركة بدن يكون صاحب إدمان، وشقوقين بدن يمالجش فرب بدن لقيه له. تاني تحسن لاي، هلا نسود وعي. وما أنت يعني لقيني تيري ما أنت تاعني، هل لقيه مستقبل؟ هي الشركة ده هكلاه إنه جسود يعني أجنبي بيجا، هو هل لقيه بان لاي. تان كلا وده هذا لازم سومالي يه سومالي لاي. وحن لاي هاي، إن هرت مر بينو جود وعي. وقت جينا تانس كنا وين ندافع؟ إنه صار نقد أنا إن إلهي بينكر تشيننا. وده هذا لازم سومالي لاني سومالي يا مر بينو جود وعي ده. waxa had markii Soomaaliya aanay dawladda ahayn inaguna dawladda ahayn ahayn iyo ay chance ka inaan ka faa'iideysano barse weyna dhaafo de rageedii baan iyo waqtiga ilaahay aan qadarin ayaa dhacay waxaan leeyahay maanta ayadoo aynu ognahay Soomaaliya in intaas oo maamul goboleed u kala baxday oo intaas oo dawladoodo yar ay tahay dawladdi dhexna aanay ahayn mid ku taagan lug adag ama go'aan adag dadkan si karto Soomaaliland aan ahayn ama ayaguba go'aan adag qaadan kara aan ahayn hala iyo waqtiga lagu luminin dhaqaalana iyo lagu bixinin dhaqaalaha iyo waqtiga lagu luminayo meel kale ha loo jeediyo taana taa ku talinaya inta laga gaarayo waqtiga ilaahay ka qadaray kale taana taa ka baxaya labadan barnaamij aan doonayo aan barnaamijka ay ka mid ah labadan qodob aan doonayo waxa weeyaan horta dadku waxa is weydiyaan waa ninkan siyaasiga ama odagan maxaa kalifaya maxaa eriyaya saddexdi xisbiyana waa la arkayaayo aan dadkii xiriyaha uu ootay ayaa nin waliba gudintii la hor fadhiyay maxaa kalifay bal hadii sidaa dastuurka la furwaayo muxuu yeelaya dadku intaas is weydiyaan runtii waxaan leeyahay horta maamulka amarka bay ilaahay ba iskale binaadamkan waxa looga baahan yahay dadaal anagu inuu taayirka wareejino halkii aanu gaarsiin karnana aanu gaarsiino wixii naga qabyoobanayna aanu ilaahay u bandhigno ilaahayna sunnaha sunniisa weeyaan wixii adoonka ka qabyoobay inuu qabyo marka anaga dadaalkaasna saaran hadii ilaahay nagu guuleeyo waa ka hadmayne xabar maamulka ayaa ka mid ah laba qodob iyadoo aan laba qodob hore u soo sheegay ayaan laba qodob kale doonayaa inaan ku daro oo kamida barnaamijkayga waxa kamida hadii ilaahay nagu guuleeyo xukuumadeeda inaanay kamid noqon doonin wax alaala wax qurbajoog ah ama wax baasaboor ajnabi ah haysta inaanay kamid noqon doonin waa barnaamijkayga noo yaal waana sababaynaya waxaan ugu noqon doonin waxaan uga noqon doonin qof baasaboor ajnabi ah haysta oo ubadkiisa reerkiisa dibadda joogan muwaadin miyuu yahay waa maya ma og yahay dadku waa qulqulchoog iyo qurbo joog balay ma og yahay oo dadkan waxay galaan iyo waxay gudaan ma garanayo waa maya wuxuu ku xisaabtamayaa hadii balaay ka dhacdo halkan
هذا وده باسبور كهذا واسس تعرض هذا ندبده كوجوكته قذب كل بعد عن آد ما أنت يعني نصي دبي وحوي أنا إذا عن وعلا ذيني تهريب توه وحوي وين أقو عن ويان إذا نيرتي دتك حاجة كيما دم هذه شرح حكومة هن إسكت سود دبي سومالان وحوق سارن دتك قرب شوقة إني شقده سيان أي حوق سارن إيه مسيان دتك يقول قل شوقة ها أما قرننا أي دتك أنا وحي قليان يا وحي جودان يا وحي كستجين مسيان رنتي أنت بدن تاسينا وحي كنتي إني دنيرتي أنت بدن تهريب تي هذا سيمر كعدوس ونقطة أشقى وحشة ما حد تهريب ما تهريب تبى ما حد دكي دبده شوقة وكعج نسيب بتي الدنيا دي يا ودنك هو كاجن نسيب بتاع قرب تشوقي جماعة ده نسكت هريبت ووحيا بهاي نقصي كله في هريبت تاسينا وتاسين إن شاء الله تعالى عندنا هنا كتاب توب برام شيء كلا بعد عندنا هنا كتاب توب حويان وشيء اللي رهام السوق ما سوق شيء قام السوق ما سوق اللي رهام توش أفريقيا الرجادية ويان إيه اللي فيها الله بي حددة دوسي ويان سومال لنا وبدك تحال ده حالك مريس إن شاء الله تعالى وحويان سجنا يعني كمرة عارين نقوله أنا أما دمير دم مدرين كيك يدمير كيكو نمسينه يو أنا قو أقبل لقادم ومدينا نبلام شهر وش قاينه وشهر كوب بدين كوب شهر أنا كعبين دمير كيكو نسين ما يينه هانتي ده أمد مسوماس ويسيل عسن لو قرط تجيب حمسة شام حسين تلفيشك عالمي جيستار مقالة دارجيسا.